قصر ادب مظفر ڳڑھ دی طرفوں وسندے علی اچ عبدالرزاق زاہد دی صدارت اچ پروگرام۔ ہک شام حاتم بلوچ سئیں دے ناں۔ اردو ادب دے خوبصورت شاعر شاہد خاکوانی نے صاحب شام حاتم بلوچ سئیں کوں مالا پوائی اتے وسیب ادب ادبی سنگت دے صدر اشرف حسین باقر نے شاہ صدردین توں آئے ہوئے مہمان شاعر فیاض قاصی سئیں کوں مالا پوائی۔ خوبصورت اداکار، خوبصورت شاعر سئیں شعور ناصر سئیں نے ڈیرہ غازی خان توں آئے ہوئے مہمان مختیار مونس سئیں کوں مالا پوائی اتے زوار حسین زوار سئیں نے ملتان دھرتی دے خوبصورت شاعر، بزم گل دے چیئرمین، صدائے خاموش دے چیف ایڈیٹر مہر اجمل خاموش سئیں ہوݨی کوں وی مالا پوائی۔ ایں پروگرام دے آخری مختیار حسین مخفی نے بزم بودلہ بہار دے چیئرمین نظر فرید بودلہ سئیں ہوݨی کوں وی مالا پوائی۔ بزم دے چیئرمین شفیق شجرا کمسن سئیں نے صاحب شام حاتم بلوچ سئیں ہوݨی کوں نقد کیش دا لفافہ وی پیش کیتا۔ بزم وطن وسندے علی دے چیئرمین سئیں اشرف نے صاحب شام حاتم بلوچ سئیں ہوݨی کوں اپݨی پراݨی ریت کوں ٹریندے ہوئے پڳ ٻدھوائی۔ حاتم بلوچ ساݙی دھرتی دا خوبصورت شاعر ہے، جنہیں دے کلام کوں پڑھ کے ایویں محسوس تھیندے کہ اے کلام ساݙی ذات کیتے، ساݙے کیتے ہی لکھیا ڳئے۔ اور انہیں دا کلام ہر بندے دی آواز ہوندے، کہیں ہک ادھ بندے تے مخصوص نہیں۔ اور سوہݨا لب و لہجہ، پیارے الفاظ، یاریں دا یار اتے یاریں توں قربانیاں ݙیوݨ آلا دوست ہے۔ حاتم بلوچ، حاتم بلوچ ساݙے وسیب دا، ساݙی دھرتی دا، ساݙے ملک پاکستان دا ماݨ ہے۔ حاتم بلوچ یاریں دا یار۔